تبادل التقنية. Échange Tech. Échange Tech. Échange Tech. تبادل التقنية. تبادل التقنية على اليوتيوب والواتساب. السلام عليكم ورحمة الله وبركاته. أسعد الله مساءكم بكل خير. نلتقي مجددا في هذا التسجيل. راح نشوف اليوم بإذن الله تطبيق هو خاص بالتسجيل والمونتاج. تطبيقنا اليوم هو فيغيت. تطبيق سهل جدا ومتوافق مع الفويس اوفر 100%. كل التفاصيل والنقاط إن شاء الله راح نشوفها بعد هذا الفاصل. بالدخول إلى التطبيق راح نشوفوا النقاط المهمة في التطبيق اللي تخصنا، والباقي نتركه الإخوان يبحثون فيه. احنا أول شيء هذا الدرس إن شاء الله راح نقسمه إلى جزئين. الجزء الأول راح نشوفه نستكشف التطبيق لي بارامتر نتاعو، وراح نشوفوا طريقة التسجيل وكيفية حذف الأوديوهات من التطبيق ومن الكورباي. Sélectionner, bouton. عندنا أول بوطون سيليكسيوني، نبالي من اليسار اليمين. Bibliothèque, bouton, en tête. هنا عندنا بيبيوتيك بوطون. هي من الأحسن نخليو التطبيق بار ديفو كيما راهو. بالدخول إلى بيبيوتيك Sélectionner, toute la bibliothèque, bouton. هنا بار ديفو راهي سيليكسيوني تو، واش يكونوا اوديوهات في التطبيق ولا نبارطاجيوهم ولا لي بروجي اللي خدمناهم راح نصيبهم كامل في الواجهه. Audio d'origine uniquement, bouton. هنا الخيار الثاني اوديو دوريجين اونيكمون، سواء الاوديوهات اللي نسجلوها عبر التطبيق او اللي نبارطاجيوها. Projet uniquement, bouton. او بروجي اونيكمون. الخيار الثالث الى سيليكسيونينا بروجي اونيكمون، لما نفتح التطبيق نلقاو غير الاوديوهات اللي كنا قمنا بالمونتاج تاعها. احنا من الاحسن نخليوه بار ديفو سيليكسيوني تو. Audio de sélectionner, toute la bibliothèque, bouton. فوالا توت لا بيبيوتيك. Ferrite, annuler, bouton. نديرو انولي هنايا. Sélectionner, bibliothèque, bouton, en tête. فوالا نزيد نبالي من اليسار اليمين، نشوفوا النقطة الثانية. Tools, bouton. عندنا تولز بوطون، نكليك عليها ضغطتين. Importer de l'audio, bouton. هنا يمكننا التطبيق باش نامبورتيو من الفيشي تاع التليفون، لابليكاسيون فيشي ولا فايلز. دونك نكليكيو ضغطتين إذا حبينا نجيبو أوديو من الفيشي. Fichier, bouton. مباشرة يدينا الفيشي. Musique, annuler, annuler, bouton. Musique, bouton. Fichier, bouton. فيشي بوطون. Toucher l'écran deux fois rapide. Récent, en tête, annuler. Rechercher, dicter. Logo échange tech. Caniger de moment, au fil. موسيقى وهدوء مؤثر نسمة. هنا نلقاو لي زوديو اللي عندنا في فيشي، ونقدروا نكليكيو على أي أوديو مباشرة يطلع للتطبيق. Logo dicter. Recherche, annuler. Bouton. نديرو انولي. Sélectionner, bouton. Bibliothèque, tools, bouton. Importer de l'audio, bouton. كما شفنا قبل قليل امبورتي الاوديو من الفيشي. نزيد نبالي من اليسار اليمين. Réglage, bouton. عندنا ريغلاج. هنا كاين عدة أمور. Réglage, en tête. هنا ما يهمناش كثير، كاين أمر واحد اللي يهمنا ولا اثنين. OK, bouton. Enregistrement, bouton. Édition, bouton. Accessibilité, en tête. Toujours parler au redatage plein, bouton. Format d'envoi, en tête. Sélectionner, avec perte, AAC barre oblique, avec perte. M, réglage exclusif. Déverrouiller lors de la mise à niveau. Sans perte, à la barre oblique. En découvrir plus, bouton. Onde non compressée, PCM barre oblique. هذا الأمور WV. هنا نخليوها كما هي، ما عندناش ما نغيروا فيها. Haute qualité, petit fichier.
Mots-clés, en tête. Mots-clés et couleurs. Bouton. Avancer. Bouton. عندنا افونسي بوطون نكليك عليها ضغطتين. Lors de la suppression de documents de la bibliothèque. En tête. هنا عندنا لا بيبيوتيك فوالا البيبيوتيك والكورباي. Sélectionner. Conserver pendant 30 jours. هنا يعني الاوديوهات لي زوديو اللي تم حذفهم راهم محدد على 30 يوم. وهنا عندنا خيارين، سواء نخليوها بار ديفو لما نحذفوا الاوديو يروح لا كورباي يبقى 30 يوم ومن بعد يتسوبريما، او Supprimer immédiatement. سوبريمي ايميدياتمون. اذا درنا الخيار الثاني مجرد ما اننا نحذفوا الاوديو خلاص ما نقدروش ريكوبيريوه. هي من الاحسن نخلوها بار ديفو. Sélectionner. Conserver pendant 30 jours. فوالا نخليوها بوندون 30 جور. ربما بعض الاحيان نخطا ونحذف كاش اوديو يكون مهم. هنا اذا كان سيليكسيوني 30 جور نقدروا نعاودوا نسترجعوا الاوديو تاعنا. Supprimer immédiatement. Attention, une fois supprimés, les documents ne pourront plus être récupérés. فوالا Fichiers sans perte. En tête. Utiliser 32 bits pour les fichiers sans perte. Remarque, cela rend les fichiers sans réglage exclusif. Déverrouiller lors de la mise à niveau. Mode présentation. En tête. Afficher les actions à l'écran. Bouton. دونك ما Désactiver. كاش امور مهمه في ريغلاج. Réglage. Réglage. Avancer. Réglage. En tête. Réglage. OK. Bouton. Sélectionner. Bouton. احنا نعطيو النقاط المهمه اللي نسحقوها في التطبيق، والاخوان يعني يبحثوا في التطبيق ولهم ذلك. Bibliothèque. Tools. Classé par. Point de suspension. Date de modification. Bouton. هنا كلاسي باغ يعني لي زوديو اللي يكون عندنا في التطبيق ولا لي بروجي سواء هما راهم بار ديفو. Classé par. Point de suspension. En tête. شوفوا اول خيار Sélectionner. Date de modification. Bouton. هنا راه سيليكسيوني بار ديفو دات دو موديفيكاسيون. Date de création. Bouton. عندنا الخيار الثاني دات دو كرياسيون. Non. Bouton. او الخيار الثالث نديرو لافيشاج يكون يعني نو نرونوميو الاوديو ويصبح لافيشاج تاعنا يعني يعني باغ نو Durée. Bouton. او بلا دوري تاع الاوديو. Annuler. Bouton. احنا من الاحسن نخليوها بار ديفو. Sélectionner. Bouton. هي من الاحسن التطبيق، انا عطيت نظره سريعه فقط الامور اللي يهمونا. هي من الاحسن التطبيق نخليوه بار ديفو كيما راهو لانه هكذا راه مضبوط تماما. دونك نشوفوا الطريقه الاولى كيفيه لونغوجيسترمون. ملاحظه فقط، الاول مره لما ندخلوا التطبيق راح يطلب منا يعني السماح لوتوريزاسيون الميكروفون، نديروا له اوتوريزي هنا باش يبدا الميكروفون يشتغل. راح نشوفوا التطبيق كيف يسجل. Bibliothèque. Tools. Classé par. Rechercher. Préenregistrer. Mono. Entrée. Activer. Enregistrer. Bouton. فوالا انغوجيستري بوطون، نكليكي ضغطتين. Enregistrer. مجرد ما اني نكليكي على انغوجيستري راهو حاطني على بوطون اريتي. هنا راهو يسجل، نكليكي ضغطتين باش نوقف التسجيل. Enregistrer. فوالا هنا توقف التسجيل. مباليي Blida. 34 secondes. Sélectionner. Nouvel enregistrement. 13 secondes. Aujourd'hui 13. 39. راح Action يقول لي disponible. هو يعني بار ديفو سيليكسيوني. هنا نلقاو لي زوديو اللي عندي. Blida. 30. Audio 2020. 09. 14. هو الاوديو اللي تم تسجيله او تم يعني كنا بارطاجيناه من تطبيق اخر الى فريد راح نصيبوه سيليكسيوني بار ديفو. Blida. Sélectionner. Nouvel enregistrement. 13 secondes. نستمع اليه، نكليك عليه ضغطتين. Enregistrer. مجرد ما اني نكليك على انغوجيستري راهو حاطني على بوطون اريتي. هنا راهو يسجل، نكليكي ضغطتين باش نوقف التسجيل. فوالا كما استمعنا. مبالي من اليسار اليمين Blida. 34. Audio 2020. 3 éléments. يقولنا 3 زيليمون يعني لي زوديو اللي عندي هنا في البيبيوتيك. Afficher les éléments supprimés. 9 éléments. 6,1 mots. Bouton. فوالا افيشي لي زيليمون سوبريمي. هنا نكليكي ضغطتين. Touchez l'écran 2 fois rapidement pour fermer le pop-up. Bouton. Sélectionner. Bouton.
عندنا sélectionner bouton. Élément supprimé. En tête. OK. Bouton. Classé par. Point de suspension. Audio 2020. 09. 14 إذا حبيت نسترجع أوديو مثلا كنت حذفته، ما عليا غير نوقف على الأوديو، نسحب الأصبع من الأعلى إلى الأسفل. Récupérer. ريكوبيري، هنا إلا كليكيت على ريكوبيري راح يمشي مباشرة للتطبيق. Sélectionner. Supprimer. أو سوبريمي. إلا حبينا نحذفوا هذا الأوديوهات مرة واحدة نعاود نرجع لأول خيار سيليكسيوني من اليمين لليسار. Classé. OK. Élément sélectionné. Bouton. فوالا سيليكسيوني بوتون، نكليكي ضغطتين، Sélectionner. نبالي من اليسار اليمين. Tout sélectionné. Bouton. فوالا تو سيليكسيوني، نكليكي ضغطتين. Ne rien sélectionner. فوالا نبالي من اليسار اليمين حتى لسوبريمي. Récupérer. Bouton. إلا حبيت نسترجعهم مرة واحدة نكليكي على ريكوبيري. Supprimer. Bouton. فوالا سوبريمي بوتون، نكليكي عليها ضغطتين. Annuler. Bouton. نبالي من اليسار اليمين. Ne rien sélectionner. Bouton. Annuler. Bouton. عفوا من اليسار من اليمين لليسار العكس. Terminer. Bouton. تيرميني بوتون، نكليكي عليها ضغطتين. Terminer. هنا Terminer. Terminer. Annuler. Bouton. Cela supprimera définitivement 9 éléments, 6,1 mots. فوالا نزيد Les- نفاليدي، نبالي من اليسار اليمين سوبريمي. Annuler. Supprimer définitivement. Bouton. فوالا سوبريمي ديفينيتيفمون، نكليكي ضغطتين. Sélectionner. Bouton. بهذه الطريقة رانا حذفنا لي زوديو من الكورباي، يعني اون فيدي لا كورباي. هذه الطريقة ولي زوديو اللي راهم عندنا في الواجهة. Classé par. Point de. Classé par. Point de suspension. Classé par. Point de suspension. Temps reste. Classé par. Point de suspension. Touchez l'écran 2 fois rapidement pour fermer le pop-up. Audio de Blida. 34 secondes. Aujourd'hui. عندنا لي زوديو اللي راهم عندنا في الواجهة. إلا حبيت نحذف الأوديو نسحب الأصبع من الأعلى إلى الأسفل. Modifier. Info. Envoyer. Supprimer. سوبريمي، نكليكي عليها ضغطتين راح يتحذف الأوديو يعني كليا من التطبيق. Sélectionner. Nouvel enregistrement. Reste. دونك يعني هذا هو النقاط اللي حبيت نشرحهم في الجزء الأول. ما كانش يعني أمور مهمة، هي من الأحسن نخليو التطبيق تاعنا بار ديفو. اللهم لا حبينا فيما يخص كورباي هي من الأحسن نخليوها سيليكسيوني بار ديفو 30 جور. وكاين بعض الإخوان يفضل أنه يعني يحذف يعني مرة واحدة، مجرد ما أنه يحذف الأوديو يتحذف يعني في الكورباي. نلتقي إن شاء الله في الجزء الثاني. أستودعكم الله والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته. تبادل التقنيات. Échange tech, échange tech, échange tech. تبادل التقنيات.